المسدد والمتفاؤل أمجد الصلوات. الذي هو زينة المسجد والمنبر، فاتح الأحد والبدر والحنين، سيد الأولياء، إمام الهدى، أمير المؤمنين، صلوات. الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المظلومة عن حق ميراث أبيها، سيدة نساء العالمين، صلوات. میرے عزیز، میرے محترم، میرے بزرگو، جتنے مولا حسین دے عزادار امام حسین دی بارگاہ چ آئے ٻیٹھے ہن، خالق کائنات تہاݙا اتھاں آیا اپݨی بارگاہ چ قبول فرماوے، ایندا اجر عظیم عطا فرماوے۔ شاہ صاحبݨا دعا ذمے لائی ہے، ٻئے بھائی دعا ذمے لائی ہے، انہاں دے ٻچیاں امتحان ݙتے ہن۔ خالق کائنات جناب سیدات دے ݙکھے پاسے دا واسطہ انہاں نوں کامیابیاں عطا فرما۔ جتنے مومن آئے ٻیٹھے ہن، جیڑھے بیمار ہن، خالق کائنات انہاں نوں صحت و سلامتی عطا فرما۔ جیڑھے بندے ثواب دی خاطر مجلس امام حسین اچ مجلس سݨݨ آئے ٻیٹھے ہن، خالق کائنات ایں مجلس دا سݨا انہاں دے مرحومین کوں، انہاں کوں ثواب عطا فرما۔ اور کریم خالق جناب سیدات دے ݙکھے پاسے دا واسطہ ہی، امام حسین علیہ السلام دی مظلومیت دا واسطہ ہی، علی اکبر دی جوانی دا واسطہ ہی، کریم خالق جنہاں بنداں ایں امام کوٹ اچ امداد کیتی ہے یا جنہاں حصہ رلایا ہے، آل محمد دے صدقے اونکوں اپݨی بارگاہ اچ قبول فرما۔ اسے دعا دے نال آغاز کردے ہیں۔ پہلے میں ہک رباعی چھوٹی جیݙی پڑھداں، وت اڳوں ذاکر کوں سݨی ٻیٹھے وے، وت ایں نہ آکھائے بھئی بندے مولوی آ کے رباعی وی نہیں پڑھی۔ اگر سمجھ آ ونڄے وت ٻولݨا ضرور ہے، ولا میری گفتگو ہک تقریر ہوسی، تاریخ دے اتے ہوسی۔ بے نور زندگی کو مکمل کرن ملے، بے نور زندگی کو مکمل کرن ملے، تیرے قدم کی خاک شاہ زمن ملے۔ الجھے ہوئے لوگ ابھی تین چاروں میں، ہم خوش نصیب ہیں کہ ہمیں پنجتن ملے۔ علی کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا، علی کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا، ذہن سے دامنِ عقل و شعور چھوٹ گیا۔ اب ان کی نسلوں میں کوئی کیسے حلالی آئے گا، جنہوں نے غازی کا علم دیکھا تو نکاح ٹوٹ گیا۔ جلال حیدر کے اداس بیٹھے ہیں، ایک ہی حرم کی آس بیٹھے ہیں۔ منافق ڈر کے مارے یہاں نہیں آئے گا، اسے معلوم ہے کہ یہاں حسین کے عزادار بیٹھے ہیں۔ ماشاءاللہ، بہت سوہݨی داد ݙتی وے۔ مولا حسین دے منݨ والے آئے ٻیٹھے وے، سارے پڑھے لکھے ٻیٹھے وے، سمجھدار ٻیٹھے وے، یقیناً کافی عمراں دے بندے ٻیٹھے وے۔ تاریخ دے وچ تساں ݙٹھا ہوسی، اساں آل محمد دی خاطر اساں فرش عزا تے وی آندے ہیں، مجلس حسین کرویندے وی ہیں، ایندے اتے خرچ وی کریندے ہیں۔ وجہ کیڑھی ہئی، کیڑھی شخصیت دے پچھوں کھڑے ہیں؟ اگر تساں تاریخ اسلام دا مطالعہ کرو، تاریخ اسلام کوں پڑھو، او کتنیاں ہستیاں ہن جنہاں دین تے اپݨا سارا کجھ لٹا ݙتا ہے۔ اگر تساں تلاش کریسو، چھی ہستیاں او ہن جنہاں دین تے اپݨا سارا کجھ لٹا ݙتا ہے۔ اور سب کولوں وݙا کمال اے ہے، انہاں چھی دے وچوں ترائے مرد ہن، ترائے عورتاں ہن۔ اور سب کولوں وݙا کمال اے ہے، ہک شخصیت او ہے جئیں مکے دے وچ دین تے احسان کیتا ہے۔ وت ٻئی شخصیت او ہے جئیں مدینے دے وچ دین تے احسان کیتا ہے۔ اور سب کول وݙا کمال ہے، ٻئی شخصیت او ہے جئیں کربلا دے وچ آ کے دین نوں تحفظ ݙتا ہے۔ اور سب کول وݙا کمال اے ہے، جیڑھا بندہ دین تے سارا کجھ مکے چ لٹیندا ودا ہے، اسے دے پتر آ کے مدینے چ ہر شے لٹا ݙتی ہے۔ اور سب کول اے وݙا کمال ہے، جیڑھا بندہ دین کوں مدینے دے وچ تحفظ ݙیندا ودا ہے، اسے دے پتر آ کے کربلا چ دین کوں آ کے بچا ݙتا ہے۔ اچھا، اے تاں مرد ہن، عورتاں والے پاسے ونڄو۔ جیڑھی مستور مکے دے وچ دین نوں فائدہ پہنچایا ہے، اسے دی دھی آ کے مدینے دے وچ دین نوں فائدہ پہنچا ݙتا ہے۔ جیندی دھی مدینے دے وچ، جیڑھی عورت مستور پردیدار مدینے دے وچ دین نوں فائدہ پہنچیندی ودی ہے، اسے دی دھی آ کے کربلا چ دین نوں فائدہ پہنچا ݙتا ہے۔ جیڑھی مستور مکے چ مرد جیڑھا فائدہ پہنچیندا ودا ہے، ہݨ اگر مولا حسین دے منݨ والے بیٹھے ہو، علی دی ولایت نوں منݨ والے بیٹھے ہو، یقیناً تہاݙا دل خوش ہووسی۔ جیڑھے میں ناں چیساں اوں ہستی دا، اوندا ناں ہے حضرت ابو طالب، جن کو در علی سے عقیدہ نہیں ملا، انہیں ملا ملے مگر مولا نہیں ملا۔ کافر بتا رہا ہے وہ حیدر کے باپ کو، جن کو خود ان کے باپ کا شجرہ نہیں ملا۔ یا علی۔ حضرت ابو طالب مکے دے وچ جئیں دین تے احسان کر ݙتا ہے، اس دے بعد مدینے دے وچ جیڑھی شخصیت دین تے احسان کیتا ہے، اوندا ناں ہے مولا علی علیہ السلام۔ جئیں کربلا دے وچ دین تے آ کے احسان کیتا ہے، اوندا ناں ہے مولا امام حسین۔ جیڑھی مستور مکے دے وچ دین نوں فائدہ پہنچیندی ودی ہے، اوندا ناں ہے حضرت خدیجہ۔ جیڑھی مستور مدینے دے وچ دین نوں بچیندی ودی ہے تے دروازہ جلا ݙتا ہے، اوندا ناں ہے جناب سیدہ فاطمۃ الزہرا۔ اور جیڑھی مستور کربلا دے وچ امامت کوں بچا کے ساݙے توڑیں گھن آئی ہے، اوندا ناں ہے زینب سلام اللہ علیہا۔ اے تاں ہن فائدے والے۔ ہݨ نقصان والے پاسے صرف میں اشارہ کریساں، توجہ ہے جی، صرف اشارہ ہوسی۔ جیڑھے بندے مکے دے وچ دین نوں نقصان پہنچایا ہے، اسے دے خاندان دے بندے آ کے مدینے چ دین نوں نقصان پہنچا ݙتا ہے۔ اور جیڑھا بندہ مدینے دے وچ دین نوں نقصان پہنچیندا ودا ہے، عزادارو، اسے دے پتر آ کے کربلا چ دین نوں مٹاوݨ دی کوشش کر ݙتی ہے۔ اگر مسلمان ای اسلام دے وچ رہ کے کائنات دے رسول دا کلمہ پڑھدا ہے، اگر او سمجھݨا چاہندا ہے مینوں اسلام سمجھ وچ نہیں آندا، اساں شیعہ قوم دے طالب علم صرف اونکوں ایہو ݙسیندے ہیں، توں تاریخ وچ او ݙیکھ چا جنہاں دین نوں فائدہ پہنچایا ہے، اوہی ݙیکھ چا جنہاں دین نوں نقصان پہنچایا ہے۔ پوری کائنات دا دین وی تیری سمجھ وچ آ ویسی، شریعت وی تیری سمجھ وچ آ ویسی۔ توجہ جی، دین وی سمجھ، شریعت وی سمجھ۔ اچھا، اساں مرد حضرات جیڑھے ہیں، اگر اساں کوئی چنڳا کم کروں چا نا، تاں وت گھر ویندے تے وݙے فن خوان بݨ ویندے ہیں۔ ایویں ہے یا نہیں؟ اساں وݙے فن خوان بݨے ودے ہوندے ہیں، بھئی سارے کم اساں کریندے ودے ہیں۔ اچھا، ایں تاریخ دے وچ ݙیکھو، کیا پردے داراں مستورات دین تے کوئی خرچ کیتا ہے؟ ہاں، دین تے خرچ کیتا ہے۔ حضرت خدیجہ، حضرت خدیجہ او مستور ہے جیں دین تے سارا کجھ لٹا کے رکھ ݙتا ہے۔ سارے مستورات دی ہک فطرت ہوندی ہے، پیسے نال محبت کریندیاں۔ اگر کوئی محسوس نہ کرے، ہک مثال ݙیندا پیاں، اگر کوئی مرد آکھے نا، میں فلاں چیز گھنداں، مستور آکھسی، نہیں، ایویں فضول خرچ کریندا پئے، گوانڈھی ادھاری گھن ویسن، ݙیسن نہیں۔ ایویں نہیں؟ بھئی، او گھن ویسن، پیسے ساݙے ہوسن، خرچ ساݙا ہوسی، ضائع ہو ویسی، اسے کیتے نہیں گھندے۔ اگر کوئی مستور آکھے چا اپݨے گھر والے کوں، اساں فلاں چیز گھنݨی ہے، او آکھے، حالے میرے کول کجھ گنجائش کونی۔ او آہدے، نہیں، تیرے کول گنجائش کونی، کجھ میں کٹھے کیتی پئی آں، کجھ توں نال رلا چا، فلاں چیز گھندے ہیں۔ ایندا مطلب ہے عورت پیسے نال محبت کریندی ہے۔ خدیجہ پیسے نال محبت نہیں کیتی، سارا پیسہ دین تے لٹا کے رکھ ݙتا سی۔ سارا پیسہ دین تے لٹا کے رکھ ݙتا سی۔ کائنات دا رسول ہجرت تے ویندا پیا ہے۔ توجہ ہے جی؟ کائنات دا رسول ہجرت تے ویندا پئے۔ سامݨے ہک صحابی آیا، او آکھے، یا رسول اللہ، میں تیرا پیارا صحابی ہاں، میں سݨا ہے جو تساں ہجرت کرݨ ویندے پئے وے تے دین دی تبلیغ کرݨ ویندے پئے وے۔ پیغمبر آکھے، جی ہاں۔ او آکھے، یا رسول اللہ، میرے کول ہک کھڑی ہے اٹھݨی، جیڑھے ویلے تساں ایندے اتے سوار تھیسو نا، میرا دل خوش ہو ویسی۔ پیغمبر فرمایا، تیرا دل تاں ضرور خوش ہوسی۔ توجہ ہے جی؟ تیرا دل تاں ضرور خوش ہوسی، لیکن توں میکوں اے ݙسا، ایندی قیمت کتنی ہے؟ اوں آکھے، یا رسول اللہ، ڳالھ ہے ایویں، گھر دی ڳالھ ہے، تیرے کیتے صرف 800 درہم دی ہے۔ تاریخ آہدی ہے 600 درہم دی خود گھدی کھڑا ہے، اتھاں ہی او بازی مار ڳیا ہے۔ اتھاں ہی او بازی مار ڳیا ہے۔ صرف میں ایہو نتیجہ حسین دے عزاداراں توڑی پہنچاوݨا چاہندا، جیڑھا نبی بغیر کسی اجرت دے اٹھݨی نہیں گھن سڳدا، اگر خدیجہ دا مال پاک نہ ہوندا، پیغمبر نبی کݙاں دین تے نہ لٹاوے ہا۔ اللہ اکبر۔ یا علی۔ اللہم صل علی۔ اگر خدیجہ دی دولت، اگر کوئی آکھے بھئی پیغمبر لٹا ݙتی ہے، ایندا مطلب ہے خدیجہ دی دولت پاک ہئی تاں لٹا ݙتی سی۔ اڄ کل ساݙے معاشرے وچ بڑا جملہ ٻولا ویندا ہے، جیندے کول پیسے ہن تاں او آہدا ہے پیسہ یار ہتھاں دی میل ہے، جیندے کول نہیں تے چٹے کپڑے پاتی ودے تے جیب وچ کجھ شے کونی، تے اگر کوئی بندہ گلہ ݙیوے تیرے کول کجھ شے کونی، او آہدا اے تاں ہتھاں دی میل ہے۔ کم از کم مسلمانو اتنا سمجھ گھنو، خدیجہ دے ہتھاں دی میل دی اتنی قیمت ہے، اللہ ڄاݨے اوندی اولاد دی کتنی وݙی عظمت ہے۔ اوندی وݙی عظمت کتنا ہے؟ کسے بندے ساݙے آیت اللہ کول پچھا، آیت اللہ خوئی کول پچھا، اساں سݨے جو پیغمبر دیاں کافی شادیاں ہن۔ آیت اللہ خوئی آہدا ہے، ہاں میں سید ہاں، صرف اتنا ݙسݨا چاہنداں، جیندے دروازے تے کائنات دا رسول حضرت محمد مصطفیٰ، جیندا میں کلمہ پڑھداں، جیندے دروازے تے برات گھن کے ڳیا ہے، کائنات وچ واحد خدیجہ ہے۔ واحد خدیجہ ہے، جتنیاں ہوون کوئی پتہ نہیں۔ او ام الائمہ ہن، خدیجہ ام المومنین ائمہ ہئی، او ام المومنین ہئی۔ کائنات دا رسول، توجہ ہے جی، کائنات دا رسول ہجرت تے ونڄݨ لڳا ہے، سامݨے ہک بندہ ملا ہے۔ کائنات دا رسول ہجرت تے ڳئے، جیڑھے ویلے واپس آوݨ لڳا ہے، عرش خدا کوں زمین والے پاسے، سامݨے جبرائیل کھڑا ہے۔ پیغمبر مسکرا کے آہدے، جبرائیل، کیا میݙے لائق کوئی خدمت ہے؟ میں عرش کوں زمین تے ویندا پیاں۔ جبرائیل مسکرا کے آہدے، یا رسول اللہ، کوئی ہور کم نہیں، جیڑھے ویلے زمین تے ونڄائے نا تے خدیجہ سامݨے آوے، اونوں میݙا سلام آکھائے چا۔ کائنات وچ واحد خدیجہ ہے جیندے عرش کوں زمین والے پاسے سلام آندے رہے۔ سارا کجھ حضرت خدیجہ اسلام تے لٹا ݙتا ہے۔ تاریخ ݙسیندی ہے حضرت خدیجہ دے 80,000 اٹھ تجارت تے چلدا ہا۔ عرب دے وچ اگر کہیں بندے کول ݙو اٹھ ہوندے ہن نا، اوکوں آہدن عرب دے سردار ویندا پیا ہے۔ 80,000 اٹھ حضرت خدیجہ دا چلدا ہئی۔ اڳلا جملہ آغا خوئی دا ہے، او فرمیندے صرف اتنی تحقیق ہو سڳدی ہے، جیڑھے ویلے پہلا اٹھ شام دے وچ پہنچدا ہئی نا، آخری اٹھ مکہ چوں نکلدا ہئی۔ اتنی وݙی تجارت۔ خدیجہ سارا کجھ اسلام تے لٹا ݙتا ہے، سارا کجھ اسلام تے لٹا ݙتا سی۔ اڄ کل ساݙے معاشرے دے وچ اے ووٹاں والا بڑا سسٹم تھی ڳیا ہے۔ جیڑھے بندے اپݨے لیڈر جیندے نال محبت کریندے، اوندے پچھوں 100 کلومیٹر سفر کر کے ونڄ کے اوندا جلسہ سݨدن، اتنی محبت کریندے۔ جیڑھے وقت امام دی ولایت کوں منیندے کھڑے وے، ہݨ میکوں او ݙسا، اوندی محبت اچ چند قدم مسیت اچ نہیں ٹر سڳدا بندہ۔ او لیڈر خوش تھیندا پئے جیڑھا دنیا the leader ہے، جیڑھا نہ تہاݙی قبر اچ آوݨا ہے، توجہ ہے جی، نہ تہاݙی قبر اچ کوئی کمے آوݨا ہے، نہ تہاݙے دنیا دے کوئی کمے آوݨا ہے۔ جیڑھلے تہاݙا پتر لسٹ چا کے ویسی، اساں اتنے پاس تھی ڳئے ہیں، او یار نوکر اپݨے کول کھڑیسی، جا کجھ عرصہ میݙے کول آئے، ہیلک تھی ونڄ۔ نوکری کرݨ دا، ڈیوٹی کرݨ دا، ہیلک تھی ونڄ۔ جیڑھے اوندی محبت دی سفر کریندے پئے وے۔ ہݨ جیڑھے وقت امام دی ولایت دی وجہ کول اساں مومن اپݨے گریبان پکڑ گھندے ہیں، کائنات وچ کوئی واحد کتاب اے جئیں ݙکھاؤ جیندی وجہ کول میرے علم وچ اضافہ تھی ونڄے، کوئی علی دی ہک نماز قضا ہائی؟ کوئی قضا کوئی نہیں۔ جیندا امام سر سجدے چ رکھ کے کٹا ݙتا ہے، جیندی اولاد سر سجدے چ رکھ کے کٹا ݙتی ہے، جیڑھا بندہ اوں کوں منیندے پنج وقت دی نماز نہیں پڑھدا، اگر ویندا ہی ہے تاں مسیت دیاں ٹیکاں لک لک کے تے اٹھی آندے، اللہ دے گھر وچ نہیں ویندا۔ ایندا مطلب ہے اللہ کوں توفیق وی نہیں ݙیندا میرے گھر وچ توں آ۔ توجہ ہے جی؟ خدیجہ سارا کجھ لٹا ݙتا ہے۔ اڄ کل سارے عام جملہ ٻولا ویندا ہے، جیڑھا سیاسی آندا ہے نا، او آہدا ہے، اگر اساں آ ڳیوسے، جتنے تساں ٻیٹھے وے نا، اساں ساراں دے قرض معاف کرا ݙیسوں، جیڑھے حکومت کول گھدی ودے وے۔ رب اکبر دی قسم ہے، تاریخ وچ ملدا ہے، جیڑھے ویلے خدیجہ دی حکومت آئی تے پیغمبر دے نال شادی ہوئی نا، خدیجہ آکھے، جیڑھا بندہ محمد نبی دا کلمہ پڑھسی، جتنا میرا مقروض ہے، میں خدیجہ سارا معاف کر ݙتا ہے۔ یا الٰہی۔ سب کول پہلے اے حضرت خدیجہ دا جملہ ہے۔ 80,000 اٹھ حضرت خدیجہ دے تجارت تے ٹردے ہن۔ ہک ݙینہہ چوری تھی ڳئی ہے خدیجہ دی۔ میسرہ غلام آیا ہے، توجہ کرنی ہے۔ میسرہ غلام آیا، بی بی، اڄ چوری تھی ڳئی ہے۔ بی بی آکھے، خیر ہے، کوئی ضرورت مند ہوسی، غریب ہوسی، گھن ڳیا ہوسی، چھوڑ ݙے۔ ݙوجھے ݙینہہ آیا ہے، او آکھے، بی بی، اڄ وت چوری تھی ڳئی ہے۔ او آکھے، حضرت خدیجہ فرمیندی پئی ہے، خیر ہے، غریب ہوسی، ضرورت مند ہوسی، گھن ڳیا ہوسی، اللہ دا ݙتا میرے کول ڈھڳ ہے۔ 80,000 اٹھ تجارت تے چلدے پئن۔ حسین دی نانی دی سخاوت ݙیکھو، گھن ڳیا ہے، خیر کوئی مسئلہ نہیں۔ تریجھے ݙینہہ ولا اعلان ہویا ہے، بی بی، اڄ وت چوری تھی ڳئی ہے۔ جیڑھے ویلے ایہا ڳل کیتی نا، اڄ چوری تھی ڳئی ہے، خدیجہ دے منہ تے پسینہ آیا ہے، غصے دے آثار کھڑے تھئن۔ اڄ چوری تھئی ہے، اڄ کول بعد نہ ہوسی۔ جیڑھا میسرہ کھڑا ہئی، اوں آکھے، بی بی، توں عورت ذات ہیں، تے میں آکھے چوری تھی ڳئی ہے، تیں آکھے اڄ کول بعد چوری نہ تھیسی۔ ہݨ اگر کوئی ٻیا اساں جیہا بندہ ہووے ہا تاں اوہو مشورہ ݙیوے، کیا بی بی توں تلوار چا کے خود میدان اچ آسیں؟ جیڑھے ویلے خدیجہ ایہو جملہ سݨسی، آکھسی، تیکوں میں اتنا ݙسݨا چاہندی ہاں، توجہ ہے جی، شریف گھر دیاں مستورات کݙاں تلوار چا کے میدان اچ نہیں آندیاں، نہیں آندیاں۔ اچھا، چوری تھی ڳئی ہے، اڄ کول بعد چوری نہ ہوسی، اڄ کول بعد چوری نہ ہوسی۔ خدیجہ چادر چائی ہے، ٹری ہے، میسرہ نال حضرت ابو طالب دے دروازے تے آئی ہے۔ جیڑھے ویلے حضرت ابو طالب دے دروازے تے آئی ہے نا، میسرے کوں پئی آہدی دستک ݙے۔ آکھے، بی بی، اے جیڑھا دروازے والا بندہ ہے، کیا توں ایکوں ڄاݨدی ہیں؟ آہدی، میسرہ، مطلب میں بھلی کھڑی ہوواں، توں ݙسا چا کیندا دروازہ ہے؟ اوں آکھے، حضرت ابو طالب دا دروازہ ہے۔ وت خدیجہ مسکرا کے آہدی، ہݨ ٹھیک دروازے تے آ ڳئی ہاں، دستک ݙے۔ دستک ݙتی، دروازہ کھلا۔ جیڑھے ویلے دروازہ کھلا ہے، توجہ ہے جی، تساں میرے پاس ݙیکھݨا، مہمان آندے رہسن، جیڑھے ویلے تہاݙا مہمان ذاکر صاحب آسی، میں منبر حوالے کر ݙیساں۔ جیڑھے ویلے دستک ݙتی ہے، ابو طالب ٻاہر آئے، خدیجہ دا چہرہ ݙٹھا ہے، ابو طالب سر جھکا ݙتا ہے۔ خدیجہ فرمیندی پئی، ابو طالب، کیا توں میکوں ڄاݨدا ہیں؟ حضرت ابو طالب پیا آہدا، نہیں، میں تیکوں نہ ڄاݨدا۔ اچھا، آہدی ہے، ابو طالب، ناں میرا خدیجہ ہے، میں خولد دی دھی ہاں، تھوڑی ٻہوں تجارت کریندی ہاں، کافی عرصہ تھی ڳئے میری چوری تھیندی پئی ہے۔ ابو طالب آکھے، توں ونڄ کے گھر ٻہہ تھی، اڄ کول بعد چوری وی نہ تھیسی، جیڑھا چوری شدہ مال ہے او وی تیرے دروازے تے آ ویسی۔ توجہ ہے جی۔ جیڑھے حضرت ابو طالب اے ڳالھ کیتی ہے، خدیجہ چادر اوڑھی کھڑی ہئی، واپس ٹری ہے۔ میسرہ مسکرا کے پیا آہدا، بی بی، میں تیرے اتے ہی حیران ہاں، اوندے اتے وی حیران ہاں۔ تئیں آکھے چوری تھئی ہے مال، اوں آکھے اڄ کول بعد چوری نہ تھیسی۔ تیکوں میں آکھے چوری تھئے، تئیں وی آکھے اڄ کول بعد چوری نہ تھیسی۔ جیڑھے دروازے تے آئی ہیں، اوں آکھے اڄ کول بعد چوری نہ تھیسی۔ کم از کم جیڑھے دروازے تے آئی کھڑی ہیں، اوں تیرے کول اے تاں پچھا ہوویا، مال کتنا چوری تھیا ہے؟ اچھا، کم از کم اڳوں اے وی پچھ سڳدا ہا، چیز کیڑھی چوری تھئی ہے؟ وت اے وی پچھ سڳدا ہئی، جگہ کیڑھی ہئی؟ نہ اوں اے پچھے مال کتنا چوری، نہ اے پچھے چیز کتنی چوری تھئی ہے۔ حضرت خدیجہ مسکرا کے آہدی ہے، وݙے لوگاں کول چھوٹیاں ڳالھیاں کݙاں پچھیاں نہیں ویندیاں۔ اوہی سردار، اساں انہاں دے غلام، اسے کیتے چھوٹے بندے وݙیاں ڳالھیاں نہیں پچھدیاں۔ ابو طالب اعلان کیتا ہے، اپݨے غلام نوں سݙایا سی، عرب دے جتنے ٹھیکیدار ہن دین دے، جتنے ٹھیکیدار ہن، سارے میرے دروازے تے آ ونڄو۔ جیڑھے سارے ٹرے نا، ابو طالب دے دروازے تے آ ڳئے، چارپائیاں لڳے پئے ہن۔ حضرت ابو طالب آئے، سارا استقبال کیتا ہے، سارے ٻیٹھے۔ آہدن، ابو طالب، اڄ تیں سانوں کیوں سݙائے؟ ابو طالب مسکرا کے پیا آہدے، کافی عرصہ چاہندا ہائی، میرا دل تہانوں سݙاواں ہا، تہاݙے میں چہرے دی زیارت کرݨا چاہندا ہامی۔ اڄ تساں سامݨے آ ڳئے وے، میں سݨے تہاݙے کول کوئی کاروبار کوئی نہیں۔ میں سݨے تہاݙے کول کوئی کاروبار کوئی نہیں، تساں کوئی کاروبار کرو۔ انہاں کہ ابو طالب، کاروبار کیتے ہمیشہ کوئی مال دی یا پیسے دی ضرورت ہوندی ہے، نہ ساݙے کول پیسہ ہے، نہ ساݙے کول مال ہے۔ ابو طالب آکھے، ڳالھ ایویں، تساں کاروبار ضرور کرو، کیونکہ تہاݙے کول کھاوݨ دی کوئی چیز ہے کونا۔ اسے کیتے اگر تساں جتنا تھوڑا گھناسو نا، اوندے کول ڈبل میرے کول گھن ویسو۔ توجہ ہے جی؟ بندے پریشان تھی ڳئے، بھئی مال تاں ساݙے کول ہے چوری شدہ، اگر مارکیٹ اچ آندے تے سائیں آ ڳیا تے ݙے گھدو تے اساں پئے ہوسوں نپے، اے تاں الٹا کیس ساݙے ڳل اچ پئے ویسی۔ آہدے، نہیں ابو طالب، ساݙے کول مال شال کوئی نہیں۔ ابو طالب آکھے، ݙیکھ گھنو، بکھی مردے پئے وے، تے تھوڑا گھناسو نا، ترائے حصے منافع چوکھا میں ابو طالب کول گھن گھنائے۔ اچھا ابو طالب، گھن جو آؤں پئے، پارٹنر کیندے نال ہوسوں؟ حضرت ابو طالب آکھے، خدیجہ نال۔ جیڑھے ویلے خدیجہ دا ناں آئے نا، یکاں دے ساہ سک ڳئے۔ جیویں مجمع دا ساہ سکا ٻیٹھے نا، ساراں دے ساہ سک ڳئے۔ یا الٰہی۔ ساراں دے ساہ سک ڳئے۔ آہدن، ابو طالب نہیں، خدیجہ نال ساݙا کم نہیں ہو سڳدا۔ اگر کہیں ریڑھی والے کوں آکھو کل تائیں نواز شریف نال پارٹنرشپ ہوسی تے تیݙا کم شروع ہوسی، اوندا تاں ساہ سک ویسی، میرے کول کجھ ہے؟ حضرت خدیجہ اتنی زمیندار، 80,000 اٹھ تجارت ہے، ساݙے کول صرف ݙو اٹھ ہن۔ بندے پریشان تھئے۔ ابو طالب آکھے، ڳالھ ہے ایویں، جیڑھا بندہ جتنا مال گھن آسی، میرے دروازے تے رکھیسی، ڈبل میرے کول گھن ویسی۔ آکھدے نا، اچھا ٹھیک ہے، جئیں جتنا چوری کیتا ہئی نا مال تاں اوہو ہئی، آ کے ابو طالب دے دروازے تے رکھے۔ ابو طالب دے دروازے تے رکھے۔ ابو طالب نوکر نوں حکم ݙتا، ونڄ خدیجہ نوں سݙ گھن آ۔ جیڑھے ویلے خدیجہ آئی، ابو طالب آکھے، اے جیڑھا مال پیا ہے نا، جتنا تیݙا ہے توں سارا چا گھن۔ تیݙا جتنا ہے توں اپݨا چݨ کے چا گھن۔ مسکرا کے آہدی، ابو طالب، جیڑھا 6 مہینے چوری تھیندا رہیا ہے، تیں چند لمحاں دے وچ واپس ولا ݙتا ہے۔ لڳدا ہے پوری کائنات وچ اگر سرداری دا لقب ݙتا ونڄے، صرف ابو طالب توں ہیں یا تیرا بھتریجا محمد ہے۔ یا علی۔ یا تیرا بھتریجا محمد ہے۔ جیڑھی کائنات دے وچ اتنی وݙی ہستی گزری ہے، او ہستی دا ناں حضرت خدیجہ ہے۔ بس چند جملے تہاݙے سامݨے مصائب دے خان صاحب ہوراں دے منبر حوالے کریسوں۔ خالق کائنات جناب سیدہ دے ݙکھے پاسے دا واسطہ خان صاحب کوں لمبی عمر عطا فرماوے۔ اور خالق کائنات اگر کوئی دلی چین خان صاحب تے، اگر کوئی دعاواں آل محمد دے صدقے خالق کائنات قبول فرماوے۔ کوئی زیادہ مصائب نہیں، مصائب خان صاحب نہ پڑھسن۔ خدا دی ذات ایندی زبان اچ اتنی تاثیر رکھی ہے۔ اساں چھوٹے جئے طالب علم ہیں، صرف چند جملے مصائب دے۔ عزادارو، ماتم دارو، مولا حسین نماز پڑھدے پئے ہن، ولید دا قاصد آیا ہے، او آکھے، مولا تینوں دربار وچ سݙا ڳیا ہے۔ عزادارو، دربار دا ناں آیا ہے، مولا حسین دی اکھاں ایویں وسیاں جیویں ساوݨ دے بدل وسدن۔ ٹرے مظلوم کربلا۔ عزادارو، جیڑھے ویلے گھر اچ آئے نا تے بھیݨ بھرا دا منہ ݙٹھا ہے، رو کے آہدی ہے، حسین خیریت ہے؟ عزادارو، مظلوم کربلا رو کے آہدے، زینب بھیݨ، اڄ مینوں ولید دربار اچ سݙائے۔ اللہ گواہ ہے، زینب رو کے آہدی ہے، حسین میں دربار اچ نہ ونڄݨ ݙیساں۔ اس ویلے مولا رو کے آہدے، زینب، ولید میرا قاتل نہیں، مدینہ میری مقتل گاہ نہیں۔ عزادارو، جیڑھے ویلے ایہے جملے مکے نا تے بی بی رو کے آہدی ہے، حسین، اے اوہو مدینہ نہیں جتھاں میری ماں زہرا دے دروازے نوں اڳ لڳی، میرا بابا علی ݙیہدا رہے، تڑفدا رہیے۔ اے اوہو مدینہ نہیں جنہاں ساݙا صبر آزمایا ہے۔ اللہ گواہ ہے، رو کے آہدی ہے، حسین، اے اوہو مدینہ نہیں جیڑھے دربار اچ میری ماں ڳئی ہے، سر دے وال سیاہ ہن، جیڑھے ولیے سفید ہو ڳئے۔ عزادارو، وت رو کے آہدی ہے، حسین، اے اوہو مدینہ نہیں جتھاں میری ماں زہرا دا پاسا زخمی تھیا۔ عزادارو، وت رو کے آہدی ہے، حسین، اے اوہو مدینہ نہیں جتھاں میں امام حسن مجتبیٰ ویر نوں سفید لباس، سفید کفن ݙتا ہا، جیڑھے ولا ہی سفید ناہی، رنگ سرخ ہو ڳیا ہائی۔ اجرکم من اللہ، وسدے رہو، آباد رہو۔ عزادارو، صرف دو جملے، اللہ گواہ ہے، مظلوم کربلا نانے دے روضے تے ڳیا ہے، نانے دے روضے نوں الوداع کیتا سی۔ وت مظلوم کربلا ماں زہرا دے روضے تے ڳیا ہے، ماں زہرا دے روضے نوں الوداع کیتا سی۔ بھرا حسن دے روضے تے آئے، بھرا حسن نوں الوداع کیتا سی۔ اللہ گواہ ہے، جیڑھے ویلے مولا حسین گھر اچ آئے نا، تے مولا آکھے، میں ہݨ مدینہ چھڑیندا پیاں۔ اکبر، عون و محمد، سارے جوان سامݨے آئن۔ عزادارو، جیڑھے ویلے سارے جوان سامݨے آئے نا، مولا حسین روندا روندا دیوار دی ٹیک لڳئے۔ اس ویلے غازی رو کے پچھدا ہے، مولا روندے کیوں وے؟ ہک آواز ݙتی ہے، اتنے جوان آ ڳئن، روندے کیوں وے؟ خوشی دا ویلا ہے۔ اس ویلے مظلوم کربلا رنا ہے تے رو کے آہدا ہے، غازی، اڄ میں بکھا نہ، اڄ میں تسا نہ، اڄ میں زخماں نال چور نہ۔ غازی، مینوں اوہا ڳل رویندی پئی ہے، جݙاں میں ترائے ݙینہاں دا بکھا ہوساں، ترائے ݙینہاں دا بکھا ہوساں، شمر دا خنجر میݙے ڳل تے ہوسی، جیڑھے ویلے ظالم ضرباں چلیسی، غازی، کہیں ویلے سڄے ݙیکھساں، کہیں ویلے کھٻے ݙیکھساں، غازی، نہ توں نظر آسیں، نہ اکبر توں نظر آسیں۔ واہ ماں علی۔